Saeta te xweş, te giş vê vîdeoyê. Îhtîramê te ji Xwedê re heye, di vê vîdeoyê de bimîn, ema îhtîramê te ji Xwedê re tune ye, tu kanî ser vê vîdeoyê re here, lano Xwedê hez nake yek were vê re ji xwe re bike, Xwedê hez nake yek were ji xwe re pê bikenê, Xwedê ji vê tiştî xêlê ye. Xwedê hez nake îza tu nexweş bî, tiştek bi te bî, tu were bangên dike û tu çê bî jî, yala na, Xwedê ne gerek e, Xwedê xilas. Ew meke, te dî yek ser Xwedê den dike û wê Xwedaya hezkirinê dero dixwaze, wî jî nameşe. Ema îza Xwedayak dibe tu mir haqa jin tikê bibe hewa rind e. Xwedayak te re dibe 4-5 jina bibe hewa rind e. Tiştî tim şeytan jê hez dike rind e newa? Fa di wir de gerek tu zanibe tu însankî gunehkar e. Tu gunehkar e lano tu ji neslî Adem û Hewa ye. Tu razî nerazî tu ji neslî wan e. Tu ne ji neslî wan e tu ji neslî kê? Tu jî dorê dorê pirtqalê lêmînê tu ji ku derê? Fa em kê hirû bixwînin em kê bibînin çixwe Xwedê li me se dike. Allah yatenî bîne bi erebî. Xwedê tim li me se dike. Xwedê em dane lano ji me hez dike û li me se dike û dixwaze em eleqatek xweş vê re biişin. Xwedê ne em dane Manê em an ji ber vê dîfa kin xelkê ji ber vê bikujin. Ava kafêr e, ava muşrîk e. Xwedê ne manê vê tiştî em dane vê dinyê. Wê rêkê, wê kitabê wê dibe her xelkê bikuj. Ava kafêr e, ava muşrîk e. Yekî an cehennemê ana ew wê kitabê bigir û dinya lîkî. Xelas ew kitaba ji te re nameşê. Kijan kitaba ji te re dimeşê? Wê kitabê bi te re dibe ji wî kêla ku hez ke wekî çû na ji xwe ji wî kêla ku hez ke wekî tu çû ji xwe hez dike. Wê kitabê tê bixwînê. Wana miletê bi yek bê, wana Kurdistanê çê bibe. Ama na teke dî pero keve û dî şoxila û Xwedê teke ji bîr bike ew xilas. Mişkil tiştekî din e. İncîl Meta Îshahê şeşê ayetê 25 de em kê bixwîn heta 34. لذلك أقول لكم لا تهتموا لمعيشتكم بشأن ما تأكلون وما تشربون ولا لأجسادكم بشأن ما تكتسون. تكتسون نكوي که پر جور واره تکرار کرن. تكتسون يعني ملابس، يعني مسیح دبه اهتمام مکن به معیشت خوا و بخورنه خوا و چتی وین وعده خن و حتی لأجسادكم بشأن ما تكتسون، يعني وشتي انه کنجه وین خوا دکن بفتش نه اهتمام مکن، نه ام که صبح چه بخون، ام که رو چه بخون، ام که صبح چه کنجه خوا کن، ام که نظام چه بکن، تم لکنجا حیرینه لخورنه و خوردن حیرینه بس. خدای جی دینانی یالی که مسیح دبه به ویتشتی اهتمام مکن، از وارو درات بینم، ازش تارو برات بینم، تکه صبح چه شیوه بکه، تکه چه خورنه بخو، چه وقت، تکه چه کنجیل خاکه. مسیح دبه به ویتشتی اهتمام مکن. أليست الحياة أكثر من مجرد طعام والجسد أكثر من مجرد كساء ملابس دار؟ يعني تأملوا طيور السماء إنها لا تزرع ولا تحصد ولا تجمع في مخازن وأبوكم السماوي يعاولها. يعني اللي صادقة يعني بدار مسيح أو ديما مثال كده ديما ده بقول على تشوكو، يعني تشوك نه ده شغله، نه تشتا زرع دکن، يعني نه تشتا دچینه، نه تشتا يعني نه شغلن ولا تجمع في المخازن، نه تشتی کم دکن ده مخازن ده، نه وکی واوین پارا کم دکن مخازن تجه پارا دکن و دار و چوله پارا و زیتینا فاوین پر تشتی وانو کی دکن و این تم نوی تشتی حیرینه، تم کنوزه و این سر عرضه چه دکن ما تشتاش نخوشه. يعني مسيح ده بيقول على تشوك، يعني وقلد سير ده تنايا وقول على شو لساعدكم جنديو دبي ورتينه خورنه جنديو دديه جي مسيح لساد که خیره لانه چوکو توکل خدای کریه گتش دینای سر خدای و خالص خدای گندیو اداره دکه لانه امزانن خدای و دنیا اداره دکه، یعنی وی و عرض و عزمانو چه کری هاو و دنیا اداره دکه، اما سر عرض ورا شیطان چاخمیش ملاد کری و ملاد ده هر دینه چتی پیس. فمساك المسيح هنا بفي مسألة كي ببيتشو أفلستم أنتم أفضل منها كثيرا؟ أكيد أم جوچيكو چهتر ترنا خدا عقل دايما چعف دانما إحساس دايما دل دايما أم جوچيكو چهتر ترنا أم دفكر أم زون أفا شوشة أفا دغري فأم كونن وانو بي أم توكلي خداكن و خداك بمارا حورك. فمن منكم إذ حمل الهموم يقدر أن يطيل عمره ولو ساعة واحدة. Te çiqa hemû xwe rake û te vir da hî da here û te li wê tiştî sake li wê tiştî sake تشتك لتعزيدانو به عمرك دي تعزيدانو ولماذا تحملون هم الكساء من خير هميك کنجا ملاب کنجا و انتم رادك نام که چل خاکن و دار و هانوکی تعملوا زن زنابق الحقل كيف تنمو. زنابق الحقل و كويكليكنين عرضين دبي بنر وكليكنين عرضين شو معزن دبن. إنها لا تتعب ولا تغزل، ولكن يقول لكم حتى سليمان في قمة مجده لم يكتس ما يعادل واحدة منها بهاء. حتى يعني سليمان وإن سليمان بلكي ناس ده كان هوجي ملك بي مجدی گنده یعنی عظمته گنده که چو بارا منو د مرکز کی دو پر بلندو بی لانو یکی پر زنگین بی در ملک بی فویجی تم کنجت خوش و در لخواده کرن و ام دفردش دبینن مسیح مسئله چویره کلیکا د دیمه الوانه گنده د دیمه یعنی دبی حتی وی نکنی الوان هانکی خوش لخوا کرانه. اوكي ده هونوكي مقصوده انه حتى سليمان چقاسا یکی بلند بی و ملک و زنگین و در و کنجا خوش لخوا دکر ده حتی سليمان نکنی الوانه دو اکی وانال خوا کرن خوش. فخده و الوانا چه ده که بس بحيث تجاك تاني اللي بنره وتانا چعوه تحتجب بنت كيف که يعني. فدورده مثال ده ما همه نکاهیم بخوینن هنا هنا همه فهم کن. إن كان الله هكذا يكسو الأعشاب البرية مع إنها توجد اليوم وتطرح غدا في النار، أفلستم أنتم يا قليل الإيمان أحرى جدا بأن يكسوكم؟ فلا تحملوا ألاهما قائلين ما عسانا نأكل أو ما عسانا نشرب أو ما عسانا نكتسي، فهذه الحاجات كلها تسعى إليها الأمم، فإن أباكم السماوي يعلم حاجتكم إلى هذه كلها. فتفرض هم دبینن ارچ که آوا خوده امزانن چویر چه کری ویک و کلیکنا چه کرنه و مثال چی دامه گو حتی سلیمان نکنی وکی و الوانال خاکران در. فپاشه هم دبینن مسیح به معرج مقارنه دکه جارک دن دبه انو از و تشتی از چه دکه مهفتشتا يعني هم بن و کلیکا خلاص توکل خدای کری و معزن دبه خدای گنده معزن دکه خدای اوه سر دا او دکه اوه وعد خه در دکه معزن دبه کلیک. نه نکات ورد مسیح ده مثال دان ما جا که ای چیکا جا که جی سر کلیکا هر دک دان ما. فمسیح دبه گله این هفنه چو توکلی مکرنه و معزن دبن و ورد و کچوک دارن تین دعیشن عادی فاوین. يعني دبي اول في داري قوت كونيا افلستم انتم افضل منها كثيرا. فدبي وين يعني جوان تشيترترنا امج كليكو وج تشوكو تشيترترنا او دبي كليك تشاوتندن و تشاكرن اوكي دبي توليه وانا دبي اما ام نو ام دفكرن مرة واخدها عمر هال سر عرضي حتى ام بفكرن ام ريكن روستي اختيار كان باشا جي مسيح دبي يعني اما انتم فاسعوا اولا الى ملكوت الله وبره فتزداد لكم هذه كلها. فاجرك ام خب مسيح وگردن ام توکلی سر گنده کن. فدمی سال دیما معنام جه بعلمن ام چو توکلی سر خدا کن. يعني دبي يقول لا وانا چو توکلی مکری و ال صادقم اما دبي تاخد تجين جوان چه ترى وقلي تاجي اگتشتي تايا و توانا که تم فرض يدا داره خدا که چوبه که خدا و و و تبخا دفکره و تبخا ایشاده که و شاش ده که توکلی خدا که و دبه تشتی دنجی بخوای ورش تارا شغل پره او دبه فتزداد لكم هذه كلها. فقدشته ورج وارا پرانا ماكينة چیکه خدا گیب داده. لا تهتموا بالامر الغد فإن الغد يهتم بأمر نفسه يكفي كل يوم ما فيه من سوء. فمسيح دبه خامس بعد ماخ باره هاو گشتار ترتیب دکه يعني بس توکلی مکه و گتش بخاطر ترتیب کرن. اره فمسيح برشتا حاز دکه هاوا لفداره امثیلات دیمه دبه گله لا حیواناتنا چو دارن تین ال چو لسا دکم گل مدکن وكيدن كليكا جي ديما يعني دبا في كليكا اما زندكم وچقو خوش تي خيان و تايليا جي تيكم كرن و تشاوتاندن. فيعني. Dibe wîn ji vê tiştina çêtirtir in û tu jî bi xwe bifikir. Tu ji çûkê û ji wê kulîkna çêtirtir i. Xwedê ji te pir hez dike, Xwedê dixwaze te tewekkelî gendike û hawke jî heyetê te hîna ji berê xweştir bike fe ê din gil ser te dimîne. Tu eleqetê xwe bi Xwedê re rim bike, hîn ji berê xweştir bike, were Încîlê bixwîn. Bi Xwedê re bi bi rêkê dûxre li min mîne. Bê tu tim bi min îhtîmam dike bes ez nizanim tu kî ye. Lê wano kî fe Mesîh pir ji te hez dike, heqê gunehê te dan, tu ji cehennemê xilas kir, îmanê te bi Mesîh te xilas dike. Wî tu xilas kir ji cehennemê, wî heqê gunehê te li ser selîb dan. Fe saeta te xweş, te heta nika gul vîdû na. Xwedê te pîroz bike. Ez pir ji te hez dikim û Mesîh jî pir ji te hez dike û Mesîh jî tim qopî dilî te dixe, tu veke, ê derbas be û tê bibîne. Saeta we xweş.